O sarma ummatan muddatan jiddatan jiddatan makkatan Madina. جيڪو دادا سبحان الله چوندو هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. بابا ان چاچڙن جا لکن منهنجا ٿوري لکن. رئيس عبدالڪريم چئي ٿو توکي به وٺي هلنداسين. دادا نه دادا سبحان دعا ڪيو مديني پاڪ هلو جي هوٽل تي پنهنجي رهائش هجي صبح جو نڪرو ماڻهن کان پڇو مسجد نبوي ڏي ڪهڙو رستو ويندو ماڻهو جيڪو جواب ڏين شاعر ٿو چئي ڪڏهن حاجي مون کي چوندا محمد جو اهو گهر اٿئي. مزو نه ٿا ڪيو ڏاڏيا. عاشق رسول ٻئي هٿ بلند ڪيو ٻئي هٿ ٻئي. ڄام قسم جي خلق ڪانه هئي. الله ڪلهه مان حيدرآباد ٽي ميلاد جا پروگرام ڪيا پر ههڙي خلق مان نه ڏٺي. نه ٿا چئو سبحان الله. الله مان چوان ٿو اڄ اهڙو درود پڙهان اهڙو درود پڙهان جو سج اڀري ئي نه. پنهنجو درود رونتيء مان مديني ۾ محمد جي روضي تي پهچي. اسان کي ته اچن نه ٿا عمرو بند آ پاسپورٽ ڪونهي ڪرونا جي صحيح هڻا. حضور ٿو فرمائي ان من الملائڪة يطوفون في الطريق رب فرشتن جي ڊيوٽي آئي آ اهي گشت ٿا ڪن جيڪو درود پڙهي ٿو عاشق رسول ملائڪ درود کڻي محمد جي روضي تي پهچن ٿا زور سان. جي دل ٿئي ٿي اڄ رڳو درود پڙهان واعظ بي عزت ٿو ڪريان. ڏاڍا نه ٿا چئو. مون کي 2007 ۾ سيوهڻ ۾ گهرايو سيوهڻ. پوء اتي هڪڙي ملي اچي پروپگنڊا ڪئي هن کي ڇو گهرايو اٿو درود نه پڙهندو آ. مان 3 ڪلاڪ 25 منٽ درود پڙهيو. نه ٿا چئو سبحان الله. مزو ناهي ڏاڍا. اهو ملو اسٽيج تي آيو، منهنجا هٿ چمي مون کي چيائين، اهو درود ته منهنجي پيء کي به ڪونه ايندو. 3 ڪلاڪ 10 منٽ جو مان وٽ درود آ، هر جملي ۾ منهنجي محمد جو نالو آ. 7 سال هڪڙو امراء کٽ تي بيمار پيو، 7 راتيون اهو درود دم ڪري پياريومانس، روندي وارا! محمد جي درود جي صدقي مولا شفا ڏنا. ڏاڍو نه ٿا چئو سڀ. ڪجهه ته چاچڙن جو بت حلال اهڙي رئيس عبدالڪريم الله تنهنجي عمر ۾ برڪت. رئيس عبدالڪريم آهي ڪهڙو؟ الله اوطاق ته اهڙي ڀلي ٺاهي اٿئي جو مونکي باٿ روم ۾ ننڊ وٺي. الله اڪبر. جيسين عالم اچن قرآن وارن جي خدمت ڪجان من عبدالڪريم تي رب راضي ٿي پئي. ڏاڍا نه ٿا چئو اللهم صل علی امام اماماتنا تلاواتنا ڪراماتنا معجزاتنا رياضاتنا محمد اللهم صل علی هو سرمد سرمدن امتن مدتن جدتن قدتن مڪتن مدينه. خدا جو قسم آ 12 ربيع الاول جي رات هجي رونقيء جو چونڪ هجي هي ايڪو سائونڊ هجي عشاء جي بانگ کان درود پڙهان فجر جي بانگ تائين درود هلي دنيا کي خبر پئي ته جمعيت وارا درود ڪيئن پڙهندا ڏاڍا نه ٿا چئو اڄ وائي شروع آ پر اٿو عربيء ۾ ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا عليء جي ٻولي عربي آ. مولا عليء جا مريد ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ، ٻئي هٿ. اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. ڏاڍا نه ٿا چئو اسان کان نفرت آ، اسان کان نفرت آ. اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. عدلا سان ڏي تون به هلي آ، هيڏي به حيدر علي علي آ. منهنجي مرشد پيران پير جي ٻولي عربي آ. پيران پير جا مريد ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ ٻئي. پيرن جو پير آ، پيرن جو پير آ، اڙي پيرن جو پير آ. محبوب سبحاني حضرت سيد عبدالقادر جيلاني. جنت جي ٻولي عربي آ. اٿو جنت جو ٻولي آ، سدائين پيارا اتي ۾ ڌڪا کائيندؤ. هاڻي مان سکر تقرير ڪئي، منهنجو جنت کپي. هڪڙو همراهه اٿي بيٺو، جنت کپي. هن جي زال جو نالو ڪو جنت. چيو آ، تو واري جنت ڏکي آ. اوهان جي جنت ڏاڍي ڀلي. اسان جو اصلي ڳوٺ جنت اٿو. ابو آدم اتي جو، اسان جي اما حوا اتي جي، اسان جا وڏا جنت جا. اتي ٻه ٽي ڏينهن رونتيء ۾ ڌڪا کائڻ آيا آهيون. اسان جو ڳوٺ اهو آهي. دعا ڪيو ته خير سان پنهنجي اباڻي وطن پهچون. اهو ڳوٺ. جتي رونتيء جا بنگلا ڏسي پنهنجو اصلي ڳوٺ وساري ڇڏيو اٿو. ويچاري ڇڏ جي، حيف تني هوء وطن جن وساريو. اسان جو وطن ئي جنت آهي. ويچاري ڇڏ جي، ڪيچان ڪيچي آيا. ٿورو سائيڊ تي ٿي ويو، هن کي تڪليف آهي. ڪيچان ڪيچي آيا، هي پڻ ڪيچ سندن، ۽ سنڌيا هي نه ڄاڻان، هت عربي پيا پڇن. مان ته آيو ئي ڀٽائيء جي درگاهه تان آهيان. ڏاڍا نه ٿا چئو؟ ثم صعد ثم عرج الي السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الي سدرة المنتهى فيقول الله تعالي تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ تقدم يا رسول الله کلي مان اڄ ٿو تقرير ڪيان هن هر جلسي ۾ مان حاضري ڀرائڻ ايندس. مولويء تي ٿوري پابندي هڻان، بيهي ڪري، ويهي ڪري، هيئن ڪري. مولويء کي چوندو فل فن جو مظاهرو. الله! ڊاڪٽر صاحب مون کي 2010 ۾ گهرايو. مون چيو سائين ويهي واعظ ڪيان، بيهي ڪيان، مون کي ڏي فل فن جو مظاهرو. خطيب هو نه، خطيب تي پابندي نه هڻبي آهي. خطيب واعظ ڪر، کل، خلق ته ڏس. هي سيلفين وارن اڌ ته مون کي انڌو ڪري ڇڏيو. جاٿي جو وڃان 150 ڇورا ڦري ڊجڪ ڊجڪ ڊجڪ. فيقول الله تعالي تقدم يا رسول الله تقدم يا رسول الله. ڪما صليت علي ابراهيم ڀٽائي ڇا ٿو چئي چنڊ چوڏهين رات جا آهي يا چاچڙن کي ڏسي ڀڄي ويو چوڏهين جي چنڊ سان ٻيو لٿي ٿو ڳالهائي ماشاءالله هي ڪم هليو ته مان صبح چئين بجي تي واعظ ڪندس پيسا مون کي ٿا ملن سڙو توهان ڇا عالمن کي به ڏيو 6300 روپيا ڦٽي ٿي هلي ڇهه توهان رکو ٽي ته اسان کي ڏيو. وڄائي ٿو چئي چنڊ چوڏهين رات جا، تون سئين سئين ڪرين سينگار، پر پهچين نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار. تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪڙو. چنڊ تنهنجي ذات پاڙيان نه پرينء سان، تون اڇو منجهه رات منهنجو محمد سدائين سوجهرو. چنڊ چوائي سچ. هي مان اهي بيت ٿو پڙهان جيڪي لطيف محبوب جي ميلاد تي ڄمڻ تي چيا. چنڊ چوائي سچ، جي مڇي مور نه ڀانئين، ڪڏهن اڀري سنهڙو، ڪڏهن اڀري ڳچ، جي منهن ۾ ٻرئي مڇ، پر تو ۾ ناهي پيشاني پرينء جي. هاڻي جيڪو بيت ٿو پڙهان نه اهو ته صفا سهڻي لطيف ميلاد تي چيو آهي. لفظ لفظ ٻڌ لطيف جا چئي ٿو کڻي نيڻ خمار مان جا ڪيائين ناز نظر. ٻار جو ڄمندو نه اوچتو اک کول ڀٽائي ٿو چئي محبوبن جي ولادت ٿي ميلاد ٿي سائين جن پنهنجون نوراني اکڙيون مبارڪ کوليون ايڏو نور ايڏو نور ايڏو نور جو سج ته شرمسار پر چنڊ کي به نڪرڻ جي جاء نه پئي ملي. کڻي نيڻ خمار مان، جا ڪيائين ناز نظر، سورج شاخون جهڪيون ڪيون، ڪوماڻو قمر، تارا، ڪتيون، غائب ٿيا، ديکيندي دلبر، پر جهڪو ٿيو جوهر، جانب جي ته جمال سان. ڀٽائي ٿو چئي، جو ته منهنجي ياري، هادي رکج حفظ ۾، محتاجي مخلوق جي، قاتل مڪاري، هدايت هاشمي حبيب جي، ڏاتر ڏياري، عربي عبداللطيف کي، ويل نه وساري. پرڪش پياري ڀري جام جنت جو. انتهائي لمبو چوڙو سفر ڪري شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه ڏانهن برادر مڪرم مجاهد اسلام مولانا عبدالغفار چاچڙ صاحب جي معرفت ڄام ساجن صاحب جي معرفت رئيس عبدالڪريم صاحب جي دعوت تي رونقيء جي ڀرسان هن ديني اجتماع ۾ شرڪت جو موقعو مليو آ. ڪافي بزرگن جا بيانات ٿيا آهن. ربيع الاول جو مهينو آ، نوراني مهينو آ، محبوب ڪريم جي ولادت جو مهينو آ، رحمتن حاصل ڪرڻ جو مهينو آ. ڏاڍو نه ٿا چئو. چئي ته رونقيء وارا اسان کي جان ملي آ مٺي محمد جي صدقي، مال مليو مٺي محمد جي صدقي، رمضان مليو مٺي محمد جي صدقي، قرآن مليو مٺي محمد جي صدقي، ايمان مليو مٺي محمد جي صدقي، خدا جو قسم اسان کي رب مليو محمد جي صدقي مليو. نعري تڪبير، شعار مصطفيٰ، شعار صحابه، عظمت صحابه، نعري تڪبير. ٻڌائي جڏهن بنا حب حبيب جي بندگي بيڪار، محمد جي محبت کان سوا نه نماز آ، نه روزو آ، نه حج آ، نه زڪوات آ، روزي وارا جنت محمد جي قدمن ۾ آ. بنا حب حبيب جي بندگي بيڪار. اها ڀيٽا هيء ڪچڙن کي مسڪال هنئي. چئي ٿو محمد جي محبت کان سوا ڪجهه نه، بنا حب حبيب جي بندگي بيڪار، يا ڪرين خيراتون يا ڪرين حج هزار، تنهن مان بهشت ئي بيزار، جنهن جو عشق ناهي ربيء سان. روزا سڀنين کي مليا، رمضان اسان کي مليو، ڪتاب سڀنين کي مليا، قرآن اسان کي مليو، ڏينهن سڀنين کي مليا، جمعو اسان کي مليو، دين سڀنين کي مليا، اسلام اسان کي مليو، هائو رهندي وارا نبي سڀنين کي مليا، پر نبين جو سردار مٺو محمد اسان کي مليو. ڀاڳن واري امت آ خدا جو قسم. ان جي ڪري سائين جن هڪ دفعو فرما عمر مبارڪ اٿئي. يا رسول الله ڇا جي؟ پاڻ فرمائي نبي سڀن کي مليا پر نبين جو سردار توهان کي مليو. نه ٿا چئو سبحان الله. ڏسو ويٺا ڪونه ابسلام صديق وارا هي سرڪاري ملائڪ. هي جلسو دبئيء تائين پيو هلي ويو. هي ڦاسي ڪونه ٽنگي پئي آهي. هي آهي ننڍڙي وڇونء وانگر ڌڪ وڏو اٿس. ملڪ ۾ مانڌاڻ هن ته وڌو. Dubai, Muscat, Sharjah, Oman, Saudi Arab. مان تقرير تان لهندم. انهن ملڪن مان فونيون اچي وينديون سائين اڄ ته ٿپا رونقي ۾ ٽانڊا ڏئي ڇڏي. ڏاڍيا نه ٿا چئو سبحان الله. ماڻهو مون کي منٿون ڪندا آهن انهن ٻاهرين ملڪن مان پئسا موڪليندا آهن مان ڏي سائين خدا کي ڏس جاٿي وڃي جلسو لائيو هلراء ته اسان عمان ۾ تنهنجي تقرير ٻڌون. ڏاڍا نه ٿا چئو سبحان الله. عاشق رسول زور سان. ويچاري ڇا ٿو چئي؟ ميم مان معلوم ٿيو ته الف آهين تون. لفظ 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 ۾ سرم ٿئي وا ميم مان معلوم. ويچاري ٿو چئي ربا اسان تنهنجو دڳ ڪونه ڏٺو، اسان بتن جا سجدا، باهه جا سجدا، سج جا سجدا، اسان توکي ڪونه سڃاڻيندا هئاسين. محبوب آيو ميراج ٿي سر سجدي ۾ رکي چي پيا لا تسجدو هاڻي سچ جا سچا سج جا نه ڪجو ان رب جا ڪجو جنهن محمد کي پيدا ڪيو آهي. ميم مان معلوم ٿيو ته الف آهين تون. لفظ ڏس. ميم کان مراد آ مٺو محمد. محمد جي معنيٰ سج تعريف ڪري، چنڊ تعريف ڪري، ستارا تعريف ڪن، فرش تعريف ڪري، عرش تا رئيس عبدالڪريم جي دعوت تي اچڻ وارا. محمد ان کي چئبو آ جنهن جي عرش وارو رب پاڻ پيو تعريف ڪري. جاء ڪهڙي آ؟ يا جي محبوب جو ذڪر ڪونهي. آدم عليه السلام جي توبه ۾ مٺي محمد جو ذڪر، نوح عليه السلام جي ٻيڙيء ۾ مٺي محمد جو ذڪر، عيسيٰ روح الله جي بشارتن ۾ مٺي محمد جو ذڪر، نبين جي زبان تي مٺي محمد جو ذڪر، عالمن جي زبان تي مٺي محمد جو ذڪر، شاعرن جي زبان تي مٺي محمد جو ذڪر، آسماني ڪتابن ۾ مٺي محمد جو ذڪر، قديمي ڪتابن ۾. رونجهي وارا رب ٿو چئي برپا نه لڳ ذڪر ڪر سهڻا ڪائنات ۾ قدم نه رکئي سڄي دنيا مان رب تي محمد تي مست ڪري ڇڏي. نعري تڪبير شان محمد مصطفيٰ جمال مصطفيٰ ڪمال مصطفيٰ شان صحابه جمعيت علماء اسلام نعري تڪبير. الله اڪبر. حضور فرمايو مان پنهنجي امت ڇڏائيندس. يا رسول الله ڪيتري امت ڇڏائيندؤ؟ اڌ، ٽيون حصو، حديث ٿو پڙهان. پاڻ فرمايو الا ترضيٰ واحد من امتي في النار. پاڻ فرمايو مان ناراضي ٿيم. مان پنهنجي امت کي ڇڏائي جنت ۾ وٺي محمد پوء راضي ٿي. رب ڪنهن نبيء کي قرآن ۾ ڪونه چيو ته مان توکي ٿو راضي ٿيان. آدم عليه السلام جنت مان زمين تي ڇو؟ رب راضي ٿئي. ابراهيم عليه السلام آڙاهه ۾ ويٺو آهي، رب راضي ٿئي. حضرت اسماعيل ڇريء جي هيٺان ۾، رب راضي ٿئي. موسيٰ عليه السلام جبل طور تي روزا پيو رکي ڇو؟ رب راضي ٿئي. پر اسان جي نبيء کي رب ڇا ٿو چئي؟ قدم را! قد نرا تقلب وجهک في السماء فلنولينک قبلة ترضاها سهڻا توکي ڪعبو قبلو ان جي ڪري ڏنم ته محمد راضي ٿي. ولسوف يعطيک ربک فترضا جنهن کي رب راضي ڪري اسان ان کي ناراض ڪيون. ۽ حضور سائين جي هر ادا نرالي ٿو هر ادا. نه ته ڪو چوئي مان جهڙو آ مان جهڙو آ مان نه. توکي پگهر اچي ته ڌڪ حضور کي پسينو اچي ته عطر جي خوشبو. تو ڳالهائين ته وات مان ٿڪو نڪرن نبي ڪلام ڪري ته نور جون لاٽون نڪرن. تون اشارو ڪري ماڻهو بچو سمجهي وڙهي پون نبي اشارو ڪري چنڊ ٻه ٽڪرا ٿي ڪري پون. تون ننڊ ڪري وضو چٽ نبي ننڊ ڪري وضو برقرار. حضرت بلال سائين ٿو فرمائي مان اذان ڏني نبي سائين آيا سنت پڙهي آيا هلي پيا اک لڳي وئي ننڊ وٺي وئي مان چيو الصلوة حاضر يا رسول الله الصلوة حاضر يا رسول الله الصلوة حاضر يا رسول الله سائين نماز جو ٽيم ٿي ويو آ، جماعت اچي وئي آ، مسجد ڀرجي وئي آ، سائين جن ننڊ مان اٿيا، سڌا مصلي تي نماز پڙهايون، سلام مرايو، پڇيو سائين توهان ننڊ پيا آهيو، وضو ڪونه ڪيو؟ پاڻ فرمايو بلال! توهان جي ننڊ ٻي آ، محمد جي ننڊ ٻي آ. نٿا چئو سبحان الله، عاشق رسول به اهو تبرڪ ڪري ٿو ته مان حديث پڙهان به اهو تبرڪ. رام ساجن قسم ٿي نعوذ ڪاڏون آ. الله سولنگي آ زبير آ الله لاؤڊ ڀلو آ پر لاؤڊ وارو به گهٽ ڀلو مار لاؤڊ جهڙو هلايو اٿئي جو رونتي هلي ويو مونکي سبحان الله اري زبير ايڪو سائونڊ نام هي ڪافي هي. جيئن ڳالهائي تيئن مزو پيو اچي، ٻيا نه ته لائوڊ وٺندا آهن نڙيء ڪونه. پوء وري لائوڊ وارا اسان تي ڪاوڙبا آهن، سائين توهان مائيڪ کان پري پيا وڃو. معنيٰ لائوڊ واري جي نيت آ ته ملو مائيڪ وات ۾ وجهي ٿو ۽ هي وات ۾ وجهڻ جو ئي آهي. ٻيلي هن جي ڊزائين ته مٽايو. ڇا ته خلق آئي آ الله. هڪڙو ماڻهو به اڃا وڃي نه ٿو گهر ڀلا گوليء جو آرڊر اٿس. مان هاڻي اچان پيو نه رونڪيء ۾ ڇوڪرا بيٺا مون چيو ويندا پيا هي ويندا پيا هي اڙي جلد ۾ ويندا پيا نالو ته منهنجو اچي ئي ڪونه ٿو جلد پيا ويندا هي. منهنجي نمبر پليٽ ئي ڇورن مٽائي ڇڏي. ها ته کل کائي آ. ڪنا ٿو لڳي نه ڪنا. الله حضور جي هر ادا نرالي. هر تو به ماء جي پيٽ ۾ رهي، مان به رهيم، سائين جن به رهيا. ڏينهن رات جو فرق. اسان ماء جي پيٽ ۾ در هيڏي پوستيون، در هيڏي پوستيون جهڙو ڪرڪيٽ به ٿو کيڏي. حرام جو ماء کي سمهڻ نه ڏيو، پر امان چئي جي حضور منهنجي بطن ۾ آيا اوڳرائي ڏيان ته عطر جي خوشبو. پٿر تي قدم رکان پٿر اٽو بڻجي مان جبلن ۾ ٻڪريون چاريان جبلن مان گنجن مان پٿرن مان آواز پيو اچي بشريٰ وٺ جا آمنه آمنه مبارڪ تنهنجي پيٽ ۾ انجن جو سردار بوندن جو سردار نورن جو سردار عرشن جو سردار فرش آمنه اهو ٻچو ڄمئي ته نالو ئي محمد رکجانس. ڏاڍيان نه ٿا چون. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ ٻئي. اسان جي ٻچي جو نالو مولوي رکي، چاچا رکن، ماما رکن. هاڻي نيٽ تي هلي پيو نه. ڏسين بلاول مامو ٿي پيو آ. ڀلي مامو ٿئي پر گهوٽ ته ٿئي نه. اڃا پرڻجي ڪونه ٿو، اڃا زرداري کي پڪ ڪونهي ته الائي نياڻي آ الائي. ڀلي مامو ٿئي اسان کي خوشي آهي، ان ۾ تنقيد جي ڪهڙي ڳالهه. اسان جو شينهن ڏس راشد ٻڪريون ويٺو آ الله حياتي ڏيس. شينهن تي خدا جو قسم آ ڊاڪٽر جا ٻچا ڊاڪٽر جي زندگي جي جهلڪ ڏسڻي اٿو نه ڊاڪٽر جي خاندان ۾ موجود آ. جهلڪ سورت ۾ ڊاڪٽر ڏسڻو اٿو نه ڀائو راشد ۽ ڀائو ناصر کي ڏسوس سورت ۾ شڪل پر جيڪڏهن تقرير ۽ للڪار ڊاڪٽر جي ڏسڻي اٿو نه ڀائو طارق کي ڏسو. ان ڏينهن اسان نوابشاهه گهرايو ڀائوء کي راڄ ديپ جو وارو ڏنوسون. مرد نڪري عورتون ڇتن تي چڙهي بيٺيون. خير ته آهي؟ چي اڄ ڊاڪٽر خالد قبر مان تقرير پيو ڪري. ڏاڍا نه ٿا چئو. ٻئي هٿ بلند ڪري ڊاڪٽر جي ٻچڙن کي سلام. ٻئي هٿ ٻئي هٿ بلند. تڪبير قائد سنڌ علامه ڊاڪٽر خالد محمود قلبي سومرو زنده ٿا. قلبي خالد زنده ٿا قلبي ڊاڪٽر زنده ٿا نعري تڪبير. ۽ ڊاڪٽر صاحب جو علم ڏسڻو اٿو نه وري ڀائو طاهر کي ڏسو ۽ ڊاڪٽر جو داٻو ڏسڻو اٿو ته ڀائو عطاء الرحمان کي ڏسو ڊاڪٽر جو ٻچڙو آ. وري ڊاڪٽر صاحب جي بزرگي ڏسڻي اٿو نه تقويٰ ۽ پرهيزگاري ته ڀائو مسعود کي ڏسو. کوڙ مان به جبن ڪبن وارا ڏٺا پر نه يار اتي مان مان مون چيو نه هيء واهه واهه. سبحان الله. گهڻا ئي مان جهڙا ٻه نمبر هلن پيا. جبي تي بزرگي آ نه ڪو اسد الله کوڙي جهڙو بزرگ آهي ئي ڪونه. الله. منهنجو ڊرائيور شاهد ٿو پڇيوس ٻه ٽي سال پهريون. ٺيڙهي باء پاس تي مولوي احسان جو مدرسو آهي. اتي ڪو ڀائو وارن جا بسترا لڳل آ، ڀائو وارا اچڻا. اسان جو پهريون پهتاسين ته اسان سمهي پياسين. ڀائو مسعود سڄي رات منهنجي ڊرائيور جي پيرن ۾ پيو بنا ڪمبل جي. اسان کي نه اٿاري ته مهمان اهي الله وارا اهي ٿي خدا جي قسم سڄي رات شڪارپور کان اڳيان جلسو مان کنيومانس. سکر الائي ڪاٿي روڊ تي بيٺو هو، جلسو سامهون هو، حسين مان ڇڏي اچان منهنجو ڊرائيور شاهد آ، ڇاپر کڻي لڳي پنڌ، نفس ڪتو آ نه ته گاڏيء ۾ چڙهي وڃان نه، هن ڪتي کي سزا هجي مان پنڌ چڙهان. اهي اهي ٿي الله وارا اهي ٿي. هي جنهن کي به مان جهڙو جبو سائين پهتل آ، پهتل ڪونهي کيسو نه کڻي. دلڙو ٿا وٺو ته به کڙڪايو ٿا. دلو وٺندا آهيو نه رونڪيء مان. متان مائي ٻوهارا نه ٺوڪي اندوهين جا ڀڳل بچيا. کڙڪائي پيا کلندا. مرشد وٺو کڙڪائي. تون به ڄائو آن، مان به ڄائو آهيان، سائين مان ميلاد تي اچان، سائين جن به ڄاوا، ڏينهن رات جو فرق، اسان پيا ڄمون نه، امان اباوڙي داخل هئي. بابو ٻئي هٿ مٿي ڪري ۽ اسپتال جي در تي روئي پيو. خدا ڪري ڇورو خير سان ڄمي بابو نه کپائڻو پئي. تون ڄائين هن پني کي پنڻ جهڙو ڪري ڪونه آيو. پر محمد جو ڄمي ته نور جون لاٽون پيون اچن. سبحان الله جو ته ميلاد جو جهٽڪو هڻان. مزو نه ٿا ڪيو ڏاڏا. امان ٿي چئي ته مل محبوب ڄمن پيا. مان اهڙي خيمي ۾ پئي آن. مان وري تيل ڪونهي جو مان ڏيئو ٻاريان. غربت جي ڪري سانجن ڄاوا. ايڏو نور، ايڏو نور، ايڏو نور. خيمو روشن، مڪو روشن، پهاڙ روشن، پٿر روشن. ايڏو نور جو ويٺي ته مڪي ۾ آ، پر شام جون ماڙيون مان آمنه پنهنجي اکين کان ڏسان پئي. زور سان عاشق رسول ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي. حضور جي ڄمڻ سان نور جي لائيٽ مصر نه، يمن نه، شام ملڪ وئي، ڇو؟ ڇو؟ حضرت ابراهيم عليه السلام جي قبر اوڏهين، حضرت اسماعيل حضور جي ڄمڻ سان نور جي لائيٽ هڻي، رب اطلاع ڏنو، سهڻا ابراهيم! جنهن محمد لاء تو ڪعبي ۾ روئي دعائون ڪيون، اهو محمد اڄ مڪي پاڪ ۾ پهچي چڪو آهي. ۽ ڄاوا ڪيئن، هئي هئي، ڄاوا ڪيئن، ڄمڻ سان سر سجدي ۾، اسان جا ڄمڻ سان رانڀٽ، اوهه اوهه، سڄي رونٽي اچي مٿي تي کڻندي. حضور ڄاوا ڄمڻ سان سر سجدي ۾. نٿا چئو سبحان الله. اسان کي پيغام هو نماز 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 مان هٿ نه ڪڍجو. نه وڙهندا ڪيو تبليغ جماعت وارن سان اهي نماز جي دعوت ڏيندا آهن. کائن پنهنجو رهن مسجد ۾ نڪرو مسجد مان تنهنجي پيء جي مسجد آهي. نه وڙهندا ڪيو اهي الله جا مهمان اٿو. الله جي مهمانن کي ڌڪ ڏي. مون کي ڪريس عبدالڪريم گهرائي پوء هٿ ته لائي چاچڙ ناسون ته چيرين. چاچڙن جي مهمان سان نه گهٻرو، الله جي مهمانن کي ڌڪا ٿا ڏيو. هي ڏسو، چئو ته مان ٽوپي لاهي رکان، نه چوندا ڪيو هن کي ڪجهه. الله جا مهمان، اهي جا قدم هدايت لاء پيا. هاڻي اچيو ٿو رائي ونڊ جو اجتماع 4 نومبر کان. مون کي روڪيو رينجرز چيو سائين اب اس ملڪ کا ڪيا هوگا مون چيو اب يي هوگا تبليغ ۾ ساري جائين گي چلي خوب لگائين گي بسترا ڪانڌون پي هوگا پاڪستان کا مطلب ڪيا 4 مهيني مطلب هاڻي چوندا پاڪستان کا مطلب ڪيا اپنا ڇوڙ ڪي پرايا کا. پاڪ سر زمين هي پاڪ سر زمين آ جوا هتي شراب هتي چوريون هتي ڌاڙا هتي بس ڪر ماستر چپ پاڪ تڏهن ٿيندي جڏهن محمد جو قرآن جو قانون اچي. نٿا چئو سبحان الله زور سان جميعت علماء اسلام هي هي ڄام ساجل وارو رات ڏينهن اها محنت پيا ڪري ته مولا هن ملڪ تي محمد جي قرآن جو قانون اچي. نعري تڪبير جمعيت علماء اسلام اسلامي قانون اسلام نعري تڪبير. پاڪ تڏهن ٿيندي جڏهن محمد جو قرآن جو قانون اچي. اڏيان نه ٿا چئو سبحان. نماز نماز نماز. اڄ کوڙ ڄٽ صوفي پيدا ٿيا آهن. سي نماز تي ٿرئي آ، ڏاڙهي پٽڪي تي ترئي آ، نيت صاف هجي. دادا چيو نيت صاف هجي. تنهنجي نيت صاف آ نه پوء ڪانئچ ڇو ٿا ٿي. مون کي ڇڏ ته هن کي بيلچا. ۽ اسان جو نبي نماز جي نالي ڇا ٿو چئي؟ سبحان الله جو ته حديث پڙهان. مزو نه ٿو اچي ڏاڍي. حضور ٿو فرمائي، من اقامها فقد اقام الدين. جنهن نماز قائم ڪئي ان محمد جو سڄو دين قائم ڪيو. جنهن نماز مان هٿ ڪڍيا ان سڄو دين ڊاهي ڇڏيو. مسلمان ئي نماز. ابا نالو ڇا ٿي؟ عبدالله. مسلمان آ؟ ها. نماز پڙهندو آ؟ نه. ڇا جو مسلمان آ؟ درزي آ؟ ڪائي جي سبڻ اچي ٿي؟ نه. لوهر آن ڏاٽو ٽوپي ۾، نه. ڊاڪٽر آن بليڊ پري ڇڏي. ڇا جو ڊاڪٽر آ؟ مسلمان ئي نماز نه پڙهي. هاڻي مون کي سابق ايف I اي جي ڊائريڪٽر گهرايو بشير صاحب. مون کي چيائين ڪربلا ٻڌاء. مون چيو ڪربلا مان ٻه سبق وڏا مليا. ٻه، ٻه، ٻه. پهريون سبق سيدن سجدو نه ڇڏيو، ٻيو سبق بيبين پڙدو نه ڇڏيو. نه ٿا چئو سبحان الله زور سان. خدا جو قسم مون کي نرڙ تي چمي ڏئي پٺي ٺپي چي مولانا تو جهڙي ڪربلا اڄ تائين مون کي ڪنهن نه ٻڌائي آهي. ڪربلا ۾ علي اصغر قربان، علي اڪبر قربان، گهوٽ قاسم قربان، عباس جا بازو ڪٽجي ويا، 72 ساٿي ڪٺا ٿيا. چئي ٿو شمرا مان کي ٻچا پيارا ناهن حسين کي رب جي نماز پياري. ڪيا جلوه ڪربلا ۾ دکايا حسين ني، سجدي ۾ جا ڪي سر ڪٽايا حسين. حيدري اسان آهيون خدا جو قسم آ. علي جو سامان اسان وٽ آ. علي قاري هو قرآن اسان وٽ، علي حاجي هو ڪعبو اسان وٽ، علي نمازي هو مسجد اسان وٽ، علي ديندار هو دين اسان وٽ، علي جو ٻچڙو منهنجو مولا حسين سجدي ۾ شهيد ٿيو، منهنجو قائد شهيد علامه ڊاڪٽر خالد شهيد ٿيو، خدا جو قسم سر سجدي ۾ آ. حيدري اسان آهيون تون ڇا تي ڇتو ٿيو آن. هي ڪڪڙ وڙهائي، ڪتا وڙهائي، شراب پي، ميلا ڪرائي، لنڊون نچائي، گدڙا نچائي، ڀنگا پي، ڪنا ڪم ڪري ته به حيدري آ، مان قرآن پڙهان. مون کي بندوق ته کڻي ڏي. هيڏو ظلم ڪبو آ. مان ڪاڏي وڃان، مان ڪاٿي ماتم ڪيان، مان ڪهڙي ڀت سان ٽڪر هڻان، مان ڪهڙي بجليء جي ٿنڀي تي چڙهان. ڄام چئي ٿو جهڙي ته وڻ ئي چڙهه لائق آهي. نماز اسان پڙهون، قرآن اسان پڙهون. ٻڌائي ٿو ته گدڙ چڙهيو گهوڙي تي. گدڙ چڙهيو انڌير ننگري چرٻٽ راجا. اسان وٽ الٽي گنگ آهي. جيڪو نماز پڙهي، قرآن پڙهي، ڏاڙهي رکي، پٽڪو ٻڌي، چوندا اهو ملو آهي. اهو ۽ جيڪو سڄي زندگي مسجد ۾ نه اچي اهو مومن آهي. هيڏو ظلم! حيدريان ته نماز پڙھ، قرآن پڙھ، ٻچن کي پردو ڪراء. سائين جن ڄاوا ڄمڻ سان سر سجدي ۾ ۽ آڱر جو اشارو مٿي، ڄمڻ سان مقصد ميلاد پيا ٻڌائين. نه ٿا چئو سبحان الله. گاڏي لائين تي چڙهي پئي، گاڏي لائين تي چڙهي پئي ڏاڏا. مقصد ميلاد پيا ٻڌائين، مقصد ميلاد ته ميلاد جو مقصد ڇا آهي؟ ميلاد ملهائين ته کوڙ پيا نه، مقصد ڇو نه ٿو ٻڌائين؟ ميلاد جو پيغام جهنڊي نه، جلوس نه، حلوي جي ديڳ نه، اچ توکي جمعيت وارو ٻڌائي، ميلاد جو پيغام پنهنجي هٿن کي ظلم کان بچاء، ميلاد جو پيغام پيٽ کي حرام کان بچاء، ميلاد جو پيغام هٿن کي ظلم کان بچاء، ميلاد جو پيغام پيرن کي نافرماني کان بچاء، ميلاد جو پيغام اک کي بي حيائيء کان بچاء، ميلاد جو پيغام عقيدي کي شرڪ کان بچاء، روضي وارا ميلاد جو پيغام ڄمڻ کان وٺي مرڻ تائين محمد جو غلام ٿي حوض ڪوثر تي محمد تنهنجي انتظار ۾ آهي. مقصد ميلاد ٻڌاء نه ملي کي چئو مقصد ميلاد. اڄ ته ظلم اهو آ جو شاديء ۾ مايون نچن، ميلي ۾ کدڙا نچن، ربيع الاول ۾ اسان ملان ٿا نچون. نبي امت کي نچائڻ آيو آ. خدا جو قسم مان ڪنهن تي تنقيد نه ٿو ڪيان، نبيء جي محنت تي پاڻي نه ڦيريو. مان اڳلي 12 ربيع الاول حيدرآباد هوس. جنهن مهل جلوس پيو وڃي نه نچندا، هڪڙي ماڻهوء منهنجي ڀرسان گاڏي بيهاري. مون کي چيائين آپ مولانا هين؟ مين ني ڪها ها. تو آپ کا دين اسلام هي؟ مين ني ڪها ها. بولا آپ ڪي دين ڪي باري ۾ مين ايڪ بات پوڇ سڪتا هون؟ مين ڪرسچن هون. بلڪل پوڇ سڪتي هو. ته ان جلوس نچڻ وارا کي ڏسي مون کي چيائين ڪيا آپ ڪا نبي اپني امت ڪو ڊانس سکاني آيا ٿا؟ سوچو سوچو توهان ڪهڙو پيغام پيا ڏيو؟ خدايا خوشيء ۾ هوش نه وڃاء. غير مسلم جو کيل آهي. اسان جو نبي يتيمن کي ڪلهن تي کڻي عيد ڪرائڻ وارو قسم. اسان جو نبي اک کي بي حيائيء کان بچائڻ جو درس ڏيڻ آيو. هي ميلاد ملهائي وڃي فلم تي ويهن. وهڙي ميلاد جو جلوس پورو ڪري ڏاڙهي ڪوڙائي. مان ڪاڏي وڃان، مان ڪاٿي ماتم ڪيان. مان تنقيد نٿو ڪيان، مان درد دل ٿو رکان. عشق آ ته هي باغ آباد ڪر نه. هي بيج لڳا، هي بيج، هتان وارو بيج لهي ڏنو. هي بيج هاڻ جيڪو قبر ۾ به گڏ هلي. ملائڪن کي به خبر پئجي رونقي وارو عاشق رسول آهي. ڏاڍو نه ڏاڍو سبحان الله. بس مان ميلاد پڙهان. امان ٿي چئي، محبوب ڄاوا. مڪي جون مايون پڇڻ آيون، نالو ڇا رکيو اٿئي؟ چي ذهن ۾ ڪيئي نالا ٿا اچن، دل مان هڪڙي جو نالو آواز ٿو اچي، محمد، محمد، محمد. آمنه، اهو نالو اسان ٻڌو ئي ناهي. چي هيڏي اچو، هيڏي اچو، وٺي آئي. جنهن مهل ديدار ڪيو، چهرو ڏٺو، چئو ههڙو ٻچو اسان نه ڏٺو. جناب ابو طالب آيو، چي مان نه ڏٺو. مڪي جا رئيس آيا، چئو اسان نه ڏٺو. جناب عبدالمطلب آيو، چي ههڙو ٻچو مان نه ڏٺو. روندي آيو، جبرئيل عرش تان لهي آيو، چئي ته مڪي وارو، مان آدم کان عيسيٰ تائين پوري ڪائنات جا ٻچا ڏٺا، مان جبرئيل محمد جهڙو ٻچو اڄ تائين نه ڏٺو آهي. نعرو ڇونه ٿو هڻي نه ملي کي ننڊ وٺي وئي. ڌڪ ٿورو ئي وڃائبو آهي اهو نعري جو ڌڪ هو. همراهه هڪڙو مٿو ڪوڙائي اچي بازار ۾ بيٺو. هي چپ چپ ڪري پويان اڙي ڇو هنيوسين جي بل ڏيون بيٺو. بل وڃائبو آهي. عبدالحميد به ڪو چلو لڳل اٿس هن کي پنهنجا سور آهن. الله ڇا ته خلق ويڙهي واري عبدالڪريم الله تنهنجي عمر ۾ برڪت ڏي. رونقي وارا ته عاشق رسول آهن. نٿا چئو سبحان الله زور سان. الله اڪبر ڪبيرا. پري پري کان دايون آيون. دروازو کڙڪ. اما، ٻچو آهي؟ ها، ٻچو آهي. پيء ڇا ڪندو آهي؟ پيء وفات ڪري ويو. دايون در تان موٽي ويون. ڪاٿئون؟ ڪاٿئون؟ ڳالهايو نه ٿا، ڪاٿئون؟ نڀاڳ ان کي چئبو اٿو. ٻيو نڀاڳ جي نمبر پليٽ لڳندي آهي. مسجد جي در تي دڪان هجي. ۽ بانگ ٻڌي نماز تي نه وڃي هن کي سڀاڳو چوندؤ، هن کي ڇا چوندؤ؟ نڀاڳو ٿورو ئي ترڙ نڀاڳو. در تي ويٺو آ. دانهيون در تان ويون. رئيسن جا ٻار، وڏيرن جا، چوڌرين جا، نوابن جا، ڇو يتيم آ پيء ڪونهيس. ماء ايڏي مسڪين اٿس جو تيل ٻارڻ جيترو گهر ۾ خيمي ۾ روشنائي ڪري ايڏو غريب. وڏيرن جا ٻار کنيون وڃن پيون. امان حليما اڃا اچي پئي، پاڻ به ڪمزور، ڏاچڙي به ڪمزور. حليما نه وڃ، سڄو مڪو ٻوهايو آ، ڪوئي ٻار ڪونهي، هڪڙو يتيم آ، پيء ڪونهيس ڪو، ماء غريب آ. امان حليما جو جواب، چئي ٿي دايو! توهان وڃو متان رب منهنجو نصيب ان يتيم جي قدمن ۾ رکيو آهي. نٿا چئو سبحان الله. عاشق رسول ٻئي هٿ بلند ڪريو ٿا. ٻئي هٿ ميلاد تي پڙهو ميلاد. ميلاد. اما حليمه آئي دروازو کڙڪيو. اما آمنه به فرمائي ٻيهر در کڙڪيو مان روئي پيس. اڳلو يتيم سمجهي ڇڏي مون هيء الائي ڪهڙو طعنو هڻو. رب جو آمنه روء نه اهو ٻچو تنهنجو ٿي نبي منهنجو ٿي. ٻچو تنهنجو ٿي محبوب منهنجو ٿي. آمنه هو دايون ويون ڪونه هو مان رب ڌڪا ڏئي پري ڪيو مان جو محمد کي نه وڻي. ته مون کي پيارو ڪيترو پيارو. جي کيڏڻ جي شيء گهرندو نه چنڊ ٻه ٽڪرا ڪري ڏيندومانس. ڏاڏيان نه ٿا چئو. توهان به پنهنجي ٻارن کي رانديڪا وٺي ڏيندا آهيو نه. رب ٿو چئي مان او چنڊ لاء محمد کي رانديڪو ڪري ڏيندس. جي سير لاء دل چوندن نه اي خير آمنه مان جنت مان براق موڪلي جبريل موڪلي جتي سميت عرش تي گهرائي محمد کي ديدار ڪرائيندس. وڻ سلامي ڪندس، پٿر سلاميون ڪندس. امان آمنه سائين جن کي کنيو، آخري ترتين گڏ آئي، آخري چمي ڏئي امان حليمه جي حوالي ڪئي. ٻاهر مڙس ڏاچي جهليو بيٺو، پڇيس ٿو حليمه ڪجهه مليو؟ چيائين ڪجهه نه مليو، سڀ ڪجهه ملي ويو. جنهن کي محمد مليو ان کي سڀ ڪجهه مليو، جنهن کي محمد نه مليو ان کي ڪجهه نه مليو. ڏاچيء کي کڻي پويان ويٺي، وڏا وس ڪيا مڙس ڏاچيء سان چري ئي نه. مڙس کي چيائين ڳالهه تو ڪانه سمجهي، مان سمجهي وئي آهيان، هي معمولي ٻچو نه ٿي، پوري ڪائنات جو سردار ٿي. ان کي کڻي اڳيون ويهار، ڏاچي سمجهي وئي آهي. هي جانور سڃاڻو. هرڻي ٻڌي پئي آ رسي ۾، يهوديء شڪار ڪئي آ، ٻڌي پئي آ. سائين جن اچي هيئن گذريا، وڃن پيا. هرڻيء سڃاتو ته ٻنهي جهانن جو سردار ٿو وڃي. هڪل ڪئي، يا رسول الله! منهنجا ٻچا بک جي، مون کي يهوديء شڪار ڪيو آ، مون کي ڇڏاء ته مان ٻچن کي کير پياري اچان. حضور فرمايو، ڇڏيس، کوليس، وڃي، سو ڪونه ايندي، فرمايو، مان محمد سان گڏ آهيان. يار ڇو نه ٿا چئو سبحان الله. مان محمد ضامن آهيان، نه آئي نه، مان ويهان، مان ويهان. پوء يهودي ٿو چئي، مان دل ۾ چوان پيو خدا ڪري نه اچي. نبي سائين کي چئي پيو، ڪونه ايندي. شڪار مان نڪري وئي، موٽندي. حضور فرمايو، ايندي، ايندي. واپس وئي، ٻچن پڇيو، امان اڄ دير ڪئي ڇو؟ چيو، اڄ يهوديء شڪار ڪيو، جلدي کير پي وٺو، مون کي واندو ڪيو، مان محمد کي ضامن وجهي آئي آهيان. الله جلدي ڪيو ته مان موٽي وڃان جو امان تون اڪيلي ڇو اسان کي به وٺي هل. هاء ٻچن سوڌي اچي پئي. حضور فرمايو يهودي تون پيو چئين ڪونه ايندي. هو ورڻ سميت اچي پئي. ٻچا وٺي اچي پئي. واپس موٽي پئي اچي. يهودي قدمن ۾ ڪري پيو. او سهڻا توکي اسان نه سڃاتو. جهنگ جي جانورن محمد کي سڃاتو آهي. محمد مٺي کي يا سڀ ڪنهن سڃاتو. محمد مٺي کي يا سڀ ڪنهن سڃاتو. انڌو ٿيو ابو جهل جنهن ڪجهه نه ڄاتو. محمد مٺي کي يا سڀ ڪنهن سڃاتو. گهمي جو سڄڻ پيو، ڪڪر ساوا ڪن پيا. پٿر به محمد تي ڪلما پڙهن پيا. ها ايڏي شان وارو. امان جي فرمائي، کڻي گهر پهتم، خيمو خوشبو. هي هي حضور جي ڄمڻ جي برڪت. الله امان ٿي فرمائي کڻي گهر پهتم سڄو خيمو خوشبو بيمار ٻڪري چاڪ امان حليمه جو هڪڙو پنهنجو پٽ هوس ان جو نالو حارث هو حارث. امان ويچاري پاڻ غريب. اهو ويچارو ٻچو بک تي ٿڃ هن کي ملي نه. امان جي گهر ۾ کڻي آئي مانس ته سڄو پاسو مان نبي سائين کي پئي ڏيان، کٻو پاسو پنهنجي پٽ کي. هڪڙي ڏينهن ڀل ۾ نبي سائين کي کٻو پاسو ڏنم، سائين جن نه ورتو، چيائين امان مان سڄي پاسي وارو آهيان. هي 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 ميلاد ۾ وڏا سبق آهن ملائي. پوء امان حليمه ٿي چئي، هڪڙي ڏينهن مان پنهنجي ٻچي کي ٻڪريء جو کير پياريو. سوچيم ته اڄ ٻئي پاسا به نبي سائين کي پياريان. پوء جڏهن سائين جن پنهنجو پاسو پيتو، هي پاسو ڏنم. حضور پين ته ڪونه پيا، پر نهارين به ڪونه پيا. ڄڻ ته مون کي چون پيا، امان! مان حق کسڻ نه آيو آهيان، مان محمد حقدارن کي حق ڏيڻ آيو آهيان. ڇو ته ڀاء جا پنج جريب ٻنيء جا کايو ويٺو آهيان. تڏهن ته منهنجي مولا عليء کان پڇيم، علي! ڀاء مٿي آ يا دوست؟ عليء جو جواب پوء ڏيندس، پهريون ڏاڏيان چئو علي، علي آ. مزو نه ٿا ڪيو ڏاڏيان. زور سان، مولا عليء جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي. حيدري آهين اسان اڳ مون ٻڌائي، هاڻي ته وري اچي به پئي شهيد اسلام ڪانفرنس لاڙڪاڻي ۾. 27 نومبر ڇو ته نومبر ۾ ڊاڪٽر صاحب شهيد ٿيو، اسان بابي جي جنازي شهيد بابا سان واعدو ڪيو هي، لکن جو جنازو ڊاڪٽر صاحب واعدو ڪيو هوسي ته رت جي آخري قطري تائين تنهنجي ٻچن سان نڀائينداسي، ڪهڙا مجاهدن اسان جي جماعت جو ذميدار. ڄام ساجن ويٺو آ، اڄ بچڻ چيو ته ان علائقي مان گاڏيون ڪري، ويگنيون ڪري، جمعيت جا جهنڊا هڻي، نعرا هڻي، مولانا فضل الرحمان جي حق تي 27 نومبر بابو راشد جي حق تي لاڙڪاڻي ۾ بيعت ڪري واعدو ڪنداسين ته رت جي آخري قطري تائين جمعيت علماء اسلام سان گڏ آهيان. نعري تڪبير قائد ملت اسلاميه مولانا فضل الرحمان شهيد اسلام علامه ڊاڪٽر خالد محمود قائد سنڌ علامه راشد خالد محمود جمعيت علماء اسلام نعري تڪبير. اسان جي حيدرآباد مان، ٿرپارڪر مان، عمرڪوٽ مان، بدين مان، سانگهڙ مان، هاء! هزارين ڏوڪريون ٿينديون هيون، هاڻي کان وٺي هلو هلو لاڙڪاڻي هلو، 27 نومبر تي لکن جو اجتماع گڏ ڪيو، قاتلن کي پيغام ڏينداسين ته ڊاڪٽر اڄ به زنده آهن. هلندؤ يا نه هلندؤ، ڪهڙا مجاهد تياري ڪندا؟ ٻئي هٿ ۾. ته ڀائو راشد به ڊاڪٽر واريون سڪون لاٿيون. تڏهن ته مان چيومانس نه ويڙها پٽ خالد جا تون وڙهندو رهه ويڙهه ۾. ٽوجهون ٻاهرين ملڪ آ اتان مون سان ڳالهائي. ٽوجهون مون چيو گهٻرائي نه هتي در در اسدالله کوڙو هوڪا ڏئي لاڙڪاڻي ۾ خلق گڏ ڪر. راهول ويڙها پٽ خالد جا تون وڙهندو رهه ويڙهه ۾. ماڻهن تو ڏي موڪليا لکين سرخ سڀاء. هر گهڙي هر گام راشد نعرا تنهنجي نانء جا. هي بيٺو اٿو لاڙڪاڻو هي. انشاء الله مان اميد ٿو ڪيان ڄام ساجن مان ۽ جماعت جي ذميدارن مان ته پوري صوبي سنڌ جي اندر گهوٽڪي ضلعو پهريون نمبر ايندو لاڙڪاڻي ۾ جيڪڏهن تياري کي فل ڪريو. شهيد اسلام ڪانفرنس ڪو شهيد جمهوريت آ پر خدا جو قسم ڊاڪٽر خالد شهيد اسلام آ. سلام اسان سان ڳالهه ئي سان. تڏهن ته ڪنهن چيو زرداري زنده باد، ڪنهن چيو نواز شريف زنده باد، ڪنهن چيو عمران زنده پر هڪڙو مرد قلندر شير ببر مولانا فضل الرحمان ڪڏهن ڪراچي، پشاور، ڏاهو، اسلام آباد خدا جو قسم نعرو هڪ اٿس فضل الرحمان جو نعرو جمعيت جو نعرو قيامت تڪ محمد جو اسلام زنده باد. شينهن آ نه اڪيلو بيٺو آ عمران جي مقابلي. نواز شريف بيهندو، زرداري بيٺو، رام ڀڄ جي. مون کي پٽ ئي هڪڙو آ، مان نٿو بيهي سگهان. پٽ آ يا نياڻي آ، پهريون اها ته پڪ ڪر. شينهن بيهندا شينهن. خدا جو قسم آ جنهن کي نه سوليء جي پرواهه، تون گنگا گن مشينن سان هي ڏهيسر وڙهندئي ڏنڊن سان، هي ڳالهه نه سمجهائين ٻاراڻي متان اٽڪين جمعيت وارن سان. هن ربيع الاول ۾ رب سان واعدو ڪيو ته رب سائين اسان شادي غميء ۾ تنهنجي سهڻي نبيء جا غلام بڻباسين. مان ٻيو عرض اهو ٿو ڪيان مان توهان جو مهمان آهيان مان ٻانهون ٿو ٻڌان دعا کان سوا نه وڃجو دعا کان سوا مان ٻانهون ٻڌان دعا کان سوا ڪير به نه وڃي ۽ دعا به اڄ اهڙي ٿيندي صفا رائي ونڊ جهڙي. دعا ڪيو الله قبول ڪري. توهان جي علائقي جو معزز هو. مرحوم عبدالرحمان ماما جي تڏي تي ويس نه اتي بابي ايڏي ان جي خدمت ڪئي ان جي پٽن خدا جو قسم اي الله مرحوم عبدالرحمان جي بخشش ڪر اي عبدالڪريم هن خير کي قبول فرما ڪير به وڃي نه وري اتي جاتي تقرير ڇڏي اٿن نه نبي سائين امان حليمه جي گهر پهتا وري اتئون امان حليمه جي نياڻي نبي سائين کي ڪيئن لوليون ڏيندي ڪيئن ٻڪريون چارڻ ويندا پوء اتي ڪهڙيون نيون شيون ڏسڻ ۾ آيون. اها سڄي تقرير وري دعا ڪيو رندن ۾ ايندس نه رندن ۾. الحمد لله رب العالمين والصلاة والسلام علي رسوله الڪريم ربنا اتمم لنا نورنا واغفر لنا. اي الله پوري دنيا جو لاڪ ڊائون ختم فرما وري ڪعبة الله شريف کي طواف سان آباد ڪر وري مديني ۾ محبوب جي عاشقن جي رش ڪر اي الله بيمارن کي شفا عطا فرما بي اولادن کي صالح اولاد نصيب ڪر اي الله رونتي کي دين جو مرڪز بڻاء نبي سائين جي غلامن جو مرڪز بڻاء. هن شهر کي دهشتگرديء کان بچاء، نفرتن کان بچاء، فرقه واريت کان بچاء. اي الله، اي الله، رئيس عبدالڪريم جي هن خير کي قبول فرما. مرحوم عبدالرحمان چاچا جيڪو توکي پيارو ٿي، الله ان جي بخشش ڪر، ان جي قبر کي جنت جو باغ بڻاء. اي الله، چاچڙن ڏي ٻيو ڪوئي عمل ڪونهي، اڄ ان ويچارن قرآن وارن جون جتيون سڌيون ڪيون. انهيء عمل کي پنهنجي بارگاهه رضا جو ذريعو بناء. بس عبدالڪريم جي عمر ۾، صحت ۾، ٻچن ۾، ٻنيء ۾ برڪتون نصيب. الله ان جي حلال ۾ برڪت ڏي، حرام کان بچاء. ڄام ساجن جي عمر ۾ برڪت ڏي. الله ويچارو ڏينهن رات جماعت جي ڪم سان اٿئي. اي الله هي عالمن جي قافلي جو سپاهي اٿئي. اي ڪريم رب اسان سڀني جي غيبي مدد فرما، غيبي نصرت فرما، بي نمازين کي نمازي بنا، بي دينن کي ديندار بنا، بي حياون کي حيادار بنا، اسان جي اک ۾ حيا پيدا ڪر، اسان کي بي حيائيء کان بچاء، اسان کي قرآن جي شام نصيب ڪر. الائي ڪهڙو مجمعو آيو آ. ربيع الاول جو پهريون ڏهو آ. اي سوالي تنهنجي در تي آيا اٿئي. اسان رات جا سوالي آهيون، رات جا سوالي رونتيء جا سيٺ به خالي نه موٽائينداسين. اي ڪريم رب اسان جو وڏو سوال اهو ٿئي اسان کي معاف ڪر. اي الله اسان کي معاف ڪر. اي الله اسان کي معاف ڪر. معافيء جي قابل ناهيون ته به معاف ڪر. مجرم آهيون، ڏوهاري آهيون، قصوروار آهيون، نالائق آهيون، تون نالائقن کي معاف ڪندو آهين. ويٺلن کي ته معاف ڪر پر بيٺلن کي به معاف ڪر. اسٽيج وارن کي ته معاف ڪر پر هيٺ ويهڻ وارن کي به معاف ڪر. اسان جي نياڻين پٽن جا نصيب ڀلا ڪر. رئيس عبدالڪريم جهڙا مجاهد هر ڳوٺ ۾ هر علائقي ۾ پيدا ڪر. لائوڊ گهرائي، عالم گهرائي، تنهنجي قرآن جا ترانا. اي الله اسان جي جان مال کي دين لا قبول فرما. اسپتالن کون بچاء، ڪورٽن کان بچاء، ٿاڻن کون بچاء، قبائلي جهيڙن کون بچاء. اي الله هي چاچڙ ويچارا مظلوم قوم ٿي رب کي غيبي مدد فرما، غيبي نصرت فرما. اسان جي سنڌ کي قبائلي جهيڙن کون بچاء، روڊ حادثن کان بچاء. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد بناصيت وجه وجيه محمد ڪريم محمد رحيم محمد شفيق محمد. اي الله جيترو ٽيم دنيا ۾ رهائين ڪلمي جي تنوار سان پاڻ ڏي گهرائين روڊ تي هجون اسپتال ۾ هجون جٿي هجون. زبان تي پاڪ ڪلمو جاري فرماء آمين لا اله الا الله محمد رسول الله صلي الله. الله پاڪ توهان سڀني جو ويهڻ ٻڌڻ پنهنجي بارگاھ ۾ قبول فرمائي.